Lo bra. So. Wir sind jetzt behoren haben der Ketten Bashi Besendi. Dann gehen wir der nach. So reingehen. بله ایرو دکت سر باشی زندی اجبوی سپاس دکن بو برایمی روش 21 کو سپاسیایی دکن گواری کاریا مکرم در سر باشی زندی ایرو جیکی سر روش 21 داخوازی ما جیکی ایرو داخوازی خو بینن سر زمان خو برایما ملت کرد هفدام سپاسیا و دکن همه مروبای خو برایما ایتاماشا دکن جیکی حوال خورت کردن برای کردن هاتنا في ولات أوروبا درونن بس قالك أصلا جيمال أوروبا جي هنا مش قالك ولاتي خوجي كوج بربونا قالك جواري خوجي كوج بربونا مش هبال ودوستي خوا كوج بر ودور كاتنا جاتنا ولاتي أوروبا وان خوازن إيرو تشتكي بين سر زمان بس أصلا جيما براستي جيكي ولاتي أوروبا جيكي كيم نابل وهم بردوامه اصلا جيب دنياي دوام دكي وناسك نيجيكي باور بك قوتابي كدريجيكي حالي دنياي بريشان وقاعد نظانيا خو براي من دلال لازم يدارم تبدا روشا وخش بين والمناس ناكن از براي عليمه او بخا نابي من جدايك نابي من فخردينا اج ملاتي قامش لو ايروج افاما ابسي صالم الالمانيا جانا خو درباز دكن و الفيدري مازن بونا لدي سجيكي سباسيا خدا دكنجو جيكي ملتكي زماني دي بابي خو مجبر نكريا جيكي هيب كار دكن زماني دي بابي خو زماني كردي جيكي امبير هيجيكي بردوام بكن جو مرو بدنيا تفجيكي غوتنا زماني كردي جيكي بيجي زيج بوي ظالبن ملتي خو جيكي بدن بستينن افتشتكي قالك شي يعني جبو ملتي مجيكي لازمه امش ولاتي خو براسيجي كي كوجبر مجوار غوتل بي ولاتي اوروبا جي كي مغان استانجيا مغان نخوشيه حوالي دلال خوشكا دلال براي دلال الاوروبا جي كي باور بك استانجي بي دنيا جي كي برن وقالك نخوشيه في دنيا هنا قالك مروفي جولاتي خو هاتن كوجبربون هاتن اوروبا از خو يك جيبوم از كارم بيشي دس خو بكم ايغو هيشتن في جيانك پر يعني جران بعركي جران سر ملي ما ملتي ما فقير وبلانغاز هاتنا في ولاتي اوروبا جيكي ما تخوشي براستي ما ندي راستا اوروبا قال خوشا اوروبا يعني دفرت انا قلت تشبك يجكي ملتك ديمقراطه ولاتك خوش هر تشتكاري بك تكاري بتختور جي تكاري بمروبكي يجي خرابتنا بيجكي في ولاتي بس اسخازم تشتكي جوارا بيجم هبالي من عزيزي من اسخازم تشتكي جوارا بيجم قالوا قابون هاتن اوروبا وتشرز قاريش خوردي وترز قاري بهورم حتى يجيكي وندتيا دي سجيكي هاتن قالك هاتنا باراد دنهاب مالي دنياي دنهاب يعني حتى جواندتي دنياي دفكرن جو ايروجيكي صبا باراد دكن سرهاب مالي دنياي دي كون كوم جوروجكي شخوار فيتشتيها استنجي خو بيك بينن ودفرتي ببينن جو خو بيك ودي بكن نخرابه بس مديد وقتاقو كورونا ها اب مثلا نخوشيني هاتن ملتي الدنياي او المانيا بتايبات يعني تجارجيكي من نهاد نتكت عقلي مي وفكري مي وروجك المانيا دا جو ملات الفيدري الالمانيا سر كغازي توالتا الهردوخي وشربكي براستي قالك شهر مديد الفي ولاتي داجيكي في دفار روجي داويدا عبد بينن جو مروفي شهر زب عقل جيكي قوتيا داوي يعني حتى بسر كغازي توالتا جرابنها يعني تبينن دنيا غاية جروشي مروفي دنيا غاية چه داوية وان غاية توالتا براسي جيكي عيب وشرمة مش هر كثير دبيجن يعني ليش جملتي ألمان تاني جيكي خلقي ماجي نتشيتر أجي لي أصلا كي دهنا الفي دنياي هفقالي من هيشا وانتبدا بخير وسلامتين وجوا حزدكم كردي شنا كردي مسيحينا بهوريا ما بعيسى مسيحتي بهورن جو عيسى مسيح راستيا بهورن جو عيسى مسيح جيانا بهورن جو عيسى مسيح
هاتیه مذهب خلاص بکی جه آستانگیا به دنیای. آستانگیا دنیای چیه؟ آستانگیا دنیای گناه. کرونا هری خراب، جهر هری خراب، یا گو دنیای دا گناه. ومحمد مروفت گناه دانا. ام گناه دا هاتنا به دنیای و گناه دا جگه کاری خواده کن. هر یک دبی از و هر یک دبی من راستی دیتیا و هر یک دبی جانا من راستیا. باور به همه چیزی کولی دنیاینا، ام همه چیزی بندستی به دنیا قریش دانا و همه چیزی که ام بونا گرتی بدن خوا، یعنی بدن مشغول کریا خودی. مروف بدن وی خدانی ویا. مروف هر تشی بو بدن خود کی. مروف شب روب درابی و بدن خود دفکری. بس مروف برحی خوانا فکری. و درنی بینن يعني بري دسبيكي دجي مقول مروف بكاغزي توالتا دفكري اللي برحي خوانا فكري بروجة كرحيب كدب هاري مخابين ام قهانا بيدوسا داوية كقريش بيدنيا ايدام اللي قالك تشتي دجي انا اختاقوا امدن عشين الفي ولاتي المانيا الاوروبا وانجكي خورتو كاتشي ما جيشتن المانيا جيشتن اوروبا جيشتن امريكا شهات سريوان ازيك جوان ايغو شبيلا ليزي ايغو مخدرات دخوي ايغو دزيه دكي ايغو حشا جي بيركا فكريا مقوتو ازيك جوان بوم جوان مروبي بقريجا دنياي بس تم روفجي نكاري خو آزاد بكي جبي قريجا دنياي مروف هاتيه قرتن برحي بيس بنا بارتاجيه بفكرينا باش بآستانجيا خو ناي روجكي آزاديه هر روج وهر شرجكي آستانجي ما برن براستي جيكي آستانجي ما البدنياي برانا مروف قطات قلناه دا تي دنياي تقولناه دا جيانا خو درباز دكي پیغمبر داود چد بيجيت انجيلي دا تورات دا بيجي دبي مروفش دايكا خو قلناه چه دبي مروف دايكا خو قلناه دا چه بو براستي جيكي مروفش دايكا خو قطا قلت چه دبي تقولناه دا تي دنياي چما زاروكا كي چوچك تبينه زاروكي وا دانا ما بكن قو عمري 3-4 سالي بيقول تشتكي بكي خرابيه كي بكي تبي ما او كرد بي نأزبوم چما افزارو كاري دارو بكش كل هاتي افدارو امزان گو بکرم زمانی کردی زمانی کرمانجی هم به دارو دجمنی خودیه براستی جی که دارو دجی خودیه بس اوش کر هاتیه اف دارو الدجی بخوازیا خودیه الدجی راستیا خودیه خدا چت خوازی خدا خوازی ما آزاد بکی جوی قریجا دنیای خدا خوازی ما آزاد بکی همو آستانگی به دنیای وگم گوت خورت و کچی ما هاتنا اوروبا گل گرتینا قرتيه في جيانكا قريش وقص جيكي آزادي نديتن راستا جبر كوش برغو نجبر أستانجي خوش بور نباشي خو لدي سجيكي راستيك هيا جو أم بوي رزقار ببن أزنا هتما بيجم ديانتا مسيحية أزنا هتما بكم ببن سرياني أزنا هتما ببن فله أزبي شخص عيسى مسيح شخص عيسى مسيح أو خداي زندية خداي راستيا خداي قوهاتيا متهدا من رزقار كيش قنيمة ومعيسى مسيح دبي ورن با من إباري وقران وسطياي أزير حتية بدموا ونكارن دانا ما بكن ونكارن برتوكا بيروز إنجيل جي بخوينن وبنيرن أف عيسى مسيح چه قوتيا وچه سرزماني خوكريا چما أم بهوريا خو إيرو أم كرد بيتينن بيشاروجي دا أزي قلق أمي تشتابين سرزمان گو دست پیک دا ای پیشی کرد بون وقتا عیسی مسیح بمروفایی بجسد و بدن ها دنیای چی بو گو دست پیک کرد بون چون خال برطواندن و قبول کرن خلاص کاری خوام بس مخابین گلک هاتن ام کورو کرو لال کرن مسیح عیسی خدا چد بیجی دبی هکه کی کور ریبریا کی کور بکی ما نه هر دو کی بکمن کون چالی و جمع دا پای کورا متا پای مروفی گو ام درو المدکرن مش درو وان بهور دکر گو براستي او راستينا بس عيسى المسيح دبي باهجيا وان نكن دبي او مينا قرانا دبن پرچا هريا مهانا هاتنا ويوا پرچا بكن بوكا مروفي مهدتن بشتغالي خوش وشيريدتن بس مينا ماركي جحر ويوا بعدن اس خوازم ايرو جور بين بسر زمان هبالي هجا ايرو ام خوازن برايم اسماعيل كردا كردي باكورا اويجي بهوريا خو بعيسى مسيح انيا ج ام بيجن بيشي مسلمان بو ديانتا اسلامي هاد و اويجي كل المانيا مازن بويا
بس او بالماني بيجي وازل زماني كرمانجي ورقرينم شما باوريا خو بعيسى مسيح اني وشما عيسى مسيح قبول كر جيانا خو. Ja, Bruder Ismail, wir wollen heute auch, wie gesagt, dein Zeugnis hören. Warum? Ich werde stückweise auf Kurdisch übersetzen. Du musst aber mir Gelegenheit geben, dass ich auf Kurdisch übersetzen kann. Du musst mir aber auch die Gelegenheit geben. Wie bist du hier aufgewachsen in Deutschland? Also, wenn ich mit der Almania, der Janachwa, der Darbasker, der Almania, Breim Ismail. Aber in Almania sind Kurmanisch Warwargari. Also ich bin aufgewachsen hier in Deutschland und ja eigentlich, ja so wie die meisten Jugendlichen einfach, ich komme nicht aus den besten Verhältnissen hier in Deutschland. Man sucht dann eben Geld, ja von Elternhaus einfach hat man schon schlimme Sachen einfach miterlebt und ja durch anderen ausländischen Brüdern, sag ich mal, oder Gleichgesinnten, Kurden, Türken. بيجي از اجي كي مروفكي از ناف منتي خوي كرد هوالي خو يتركا واندا مجيانا خو الفيدي بردوام ذكر از ناف واندا رابون جيانكا يعني حاوك حمم روفي دنياي. Ja, und unser Volk quasi beherrscht ja hier in diesem Land viel, damals auch die Kriminalität. بملتي ما ام كرد ما قالك الفيدري ام هيزي ام بيجن ايغو مسركاتب und المانيا دا ما قالت تشتي ام بيجن وك بهزاتي وك عصابوان ما ذكر. Ja, und dieser Reichtum und dieser Luxus, der einfach in Europa, in diese Länder sind, die verlocken einfach den Menschen auch, weil der Mensch einfach auch habgierig und der eben habgierig ist, ne? مالي دبي دنياي دبي بيجي وحمد تشتي في دنياي يقول في دنياي دنا وكا برا وكا زير وكا ام بيجن يعني هر تشتي جو بقيمتي جو دنياي ما كريش خور اف تشت مروفا دخابيني ومروفا دخواز دكي فاتشتي نباشي بريجي. Ja, und durch diese Gier einfach, wo man einfach immer, so immer mehr reingekommen ist, hat man auch gesehen, wie leicht man Geld verdienen kann. وقتها قوفا اف ما تشتكرني وقت تبيجي وتشتي ام بيجن اف مخدرات يعني كي اف اسرار او وقتها قلت بك في ولاتي المانيا ولا ملاتي اوروبا تبزود هي بهراوان بل تمبرات دستيني. Durch Drogen, aber auch andere Machenschaften. Ein bisschen Waka Kokaini zum Beispiel. Ja, ich gebe Piraka befrosche. Ja, und dadurch ist man auch selber krank geworden, durch die Gier, durch diese ganzen Sachen, mit denen man einfach zu tun hat. Ich war nach Hoshir, ich war nach Bashir, Godri, Mrov, da Godki, Madikir, ein Pin nach Hosdekaten Beji. Was diese Drogen angeht, zum Beispiel, ja, man wird durch die Gier einfach selber krank an diese Drogen. Und dann verliert man einfach den Überblick. Ja, aber wie ich kann warten, dass ich Mrov, Dikshini, Asrari, Dikshini, Iro Kachi, Horte, Mei Kordaj, Galan, Batschadikel. أسراري وان دكشيج ووري الحب بس براستي دشكهن وتبن كولي واتشتا. Ja, und damit macht man sich einfach selber nur krank. Man kommt nicht zu seinem Ziel, was ist einfach reich. Dieses Reich ist einfach von dieser Welt. Das ist einfach, das bringt gar nichts und man wird einfach nur selber krank davon. أفتشتك يعني أفتشت الدنيا تشتكي نكاري جانا مد سراز بكي مروف ناقي جدا خوازيا قدكي مروف دقهيتش دقهي دنيا قريش ودوي قريجا دنيا دجكي هنجي أو مروف شابر زيد بيني. Ja, und dadurch kommt man immer nur weiter tiefer in diese Satans Machenschaften rein und dann ist man selber gefangen. Man will einfach eigentlich Geld haben, aber man wird ein Knecht der Sünde, man wird süchtig, ein Junkie wird man quasi und dann will man einfach nur noch da rauskommen. مروف ده تشقا فاتشتا دكيت بيتر تدبي غريداني فاتشتا تدبي غريدان تدبي كولا تدبي بندست هنجي ازاتياتا قات نامي نتنا خوش دكافي جبر برا جبر مال دنياي وتقول له دجي كي تجانا خو درباز دكي او قنه بارك جران سر مليوا. Aber aus eigener Kraft hat man es nie geschafft. Tausend Methoden habe ich versucht, durch Therapie zum Beispiel, aber auch selber durch, ja, einfach der hauptsächlich vorletzte Weg war Therapie, in ärztliche Behandlung gehen. از قالك الري من دانا مكرن جبوي از خلاص ببم اج اسراري اج كشاندنا تشتي نباش ج حشيشي وان ينجي كي نباشي جوز مروبا دكم بس من قالك من دانا مكر تختور او تشتك جي اري منكر. Ja, aber das hat alles nicht geholfen. تشتكي اري منكر. Und man hat seine Mitmenschen einfach nur verletzt. Man hat alle, die einen eigentlich lieb sein müssen, die hat man mit in Mitleidenschaft gezogen. مروفي قلت حجي دكي جي كي توان مروفا جي كي تدكي وي اصلا جي اخوا تافالي خوش دكي وريا بيس وتافالي خوش كي تكي بنوي باندورا نقنجيا وي دنياي.
Und deswegen wollte ich einfach nur damit aufhören. Ich wollte einfach nichts mehr damit zu tun haben, aber ich konnte mich damit nicht befreien. Es ging ein bisschen in den Kopf, wo der Satan in meinen Kopf gekommen ist und mich mit meinem Auto gegen den Baum lenken wollte. Er wollte mir einreden, dass ich gegen den Baum fahren soll. نداوية من تخص أصحابك وجمجيكي حتى قب إبليس رعي بيس ذكر بالسرية من بيجي